لڳدی اے منزل۔ تے نہیں سمجھ آندی کے جئی اے۔ او گوزین توں دور زمین نہیں، کیوں ڈھیل اتنی لڳ ڳئی ہے۔ او کائی وار ݙٹھے نہیں نظر آیا، تے بے تاب طبیعت تھئی اے۔ او معلوم ہوندے وچ رستے دے ماء پتر کوں ملدی پئی۔ نو ویر مرا کے شام دی ملکہ، تے جݙاں وچ دربار دے آ ڳئی، ݙٹھے ویر دے قاتل، ہائے او کرسیاں تے، بھل سیݨ کوں موت، موت بھرا ڳئی۔ او رت وہندی ݙیکھ رقیہ دی، تے میݙی سیݨ جلال اچ آ ڳئی۔ او کر نسل امیہ میں ختم ݙیندی، او میکوں چپ سجاد دی کھا ڳئی۔